السلام علیکم محترم ناظرین زیو ریبیات تو سب خدمات سے حاضر آیا ہوں کچریں گے تو سے تپاتا دو چی سابو عید الاضحیٰ پیرا دنوش مذہبی جوش و خروش سرا مناو کی جی دا سنت ابراہیم دو میرا ابراہیم علیہ السلام چی کم سنت تائی آج مانگی اوی اگے پا یاد شدا ریج مناو کی جی رشتہ پچار دو چی پا بیش ارد گرد چی کم خالق تائی چی چوکا قربانی واس نلاری چا قربانی نوی کری غریب وی محتاج وی آ خالق وہ گوڑی اگے تھا دہی دا چکی ماں گوشا دو آپور تھا ورورا ساوی چی آگا ہاں دی مش سارا دگ قربانی پریج سے دگ خوشولی پریجی سے دہی دہ ہاں بار شاریک شی چونکہ دگ ریج تھا عید قربائی آئی دگ سارا مش تھا پچار دو چی مش پل کی ماں نفراتینا دی کی ماں کی نا حسد بغض لڑائی جگاڑی دی کم نفراتی نہ دی چھ دہم مش ختم کو اور چکی ما دا دگ ریجا کی میں خوشولی دی آپ حقیقی مینو سرا پخوشولی شی تبدیل شی اور چکی ما نے مشا قربانی دو چکی ما مش قربانی ورکاوی دہ پسائی طریقہ سرا برگا الہی شی قبیلہ شی دگے واڑی کی پیغام سرا زد تو سنا گوڑا اجازت اللہ حافظ